السلام عليكم. اليوم ان شاء الله في الفيديو هذا باش نكملوا كور جيومتري دون ليسباس. عملنا دو فيديو قبل على الكور. في الفيديو الاولاني حكينا على البرودوي سكالير والبرودوي فيكتوريال ودي فورمول اخرين، وفي الفيديو الثاني حكينا على لي دروات، الريبريزونطاسيون بارامتريك، ليكواسيون كارتيزيان ولي بوزيسيون ريلاتيف دو دو دروات. باهي في الفيديو هذا ان شاء الله باش نحكيو على لي بلون. ناخذ un point A de l'espace. ناخذ U et V, deux vecteurs non collinéaires du plan. احنا نعرفوا وقت اللي قرينا لي دروات نعرفوا اون دروات عندها حاجتين، ان بوين ا تكون ابارتيان للدل او باش نكتبها هنا. ناخذ مثلا دروات دلتا معروفه بحاجتين، دلتا هي دروات باس بار ان بوين اي دو فيكتور ديريكتور يو. لو بلان هنا مش كيما الدروات، لو بلان يبدا عنده ان بوين ويبدا عنده دو فيكتور ديريكتور مش فيكتور واحد، ولي دو فيكتور ديريكتور يبداو نون كولينيير. Donc, ناخذ P, le plan passant par A, et deux vecteurs directeurs U et V. Alors, j'ai une définition dans le plan P, et il y a un point M appartient à l'espace tel que AM, le vecteur AM est égal à alpha fois U plus bêta fois V. Avec alpha et bêta appartient à R. هذه هي définition تاع البلان. ناخذ توا البوان A، الكوردوني نتاعها x0 y0 z0، وناخذ الU لي كومبوزونت نتاعها هي A B C، والفيكتور V لي كومبوزونت نتاعو A', B', C'. دونك الريلاسيون هذيا اللي هي AM يقال ألفا U بلس بيتا V شي نجم نخرج. دونك خلينا نعاود نكتبها، AM est égal à alpha U plus bêta fois V. ولهنا ناخذ بوان M كوردوني نتاعها x y z. دونك شو يولي عندي يا جماعة؟ يولي عندي AM كومبوزونت تاع AM هي شناهي؟ هي x moins xa اللي هي x0 y moins y0 z moins z0 est égal à combien? Est égal à alpha a, donc alpha fois u, donc alpha a, alpha b, alpha c, plus bêta fois v, donc bêta a prime, plus bêta b prime, plus bêta c prime. من هذا ايش نخرجوا لي x est égal à x0 plus alpha a plus bêta a prime, y est égal à y0 plus alpha b plus bêta b prime, ou z est égal à z0 plus alpha c plus bêta c prime. Avec on a alpha et bêta appartient à R. Donc هذا اللي كتبناها توا هي الريبريزونطاسيون بارامتريك du plan P. Donc كي تبدا قلنا ان بلان يبدا عندنا ان بوين و دو فيكتور ديريكتور U et V. Donc كيفاش نعملوا الريبريزونطاسيون بارامتريك طول تاع d'un plan P؟ donc ناخذوا لي كوردونيات du point A x0 y0 z0 نحطوهم لهنا، ومن بعد نضربوا الفا فوا A و B و C، ومن بعد نضربوا بيتا فوا A', B', C'. وهكاك تطلع لنا الريبريزونطاسيون بارامتريك نتاع اي بلان. نكملوا هوني عندنا ديفينيسيون توا.
باش نحكيو توا على l'équation cartésienne d'un plan. Donc, l'équation cartésienne d'un plan de l'espace et de la forme. أي plan في l'espace الفورمة متاعو تكون sous la forme ax plus by plus cz plus d est égal à 0. Avec le triplet A, B, C différent de 0, 0, 0. Donc لازم هما على قليلة واحدة ماهيش صفر، لازمهمش يكونوا ثلاثة صفر فرد وقت. باهي عندنا remarque لهنا le vecteur U les composants نتاعهم A و B و C اللي هما هذوما ال A هذي وال B هذي و C هذا. donc le vecteur اللي الكومبوزون نتاعهم هما ال A و B و C هذوكم est un vecteur normal AP. vecteur normal كيما نقولوا vecteur يبدا perpendiculaire على البلان. باهي تاو نحكيو على البوزيسيون relative de deux plans. ناخذ deux plans. Plan P passe par A et deux vecteurs normal n. ناخذ زاد un plan P' passe par A' et deux vecteurs normal n'. donc كنذكروا كي عملنا لي بوزيسيون ريلاتيف نتاع دو دروات ديما نخدموا بالفيكتور ديريكتور. في لي بلان باش نخدموا بالفيكتور نورمال. donc عندنا deux cas. si n et n' sont collinéaires, donc P parallèle à P'. Si A appartient à P', donc P et P' sont confondus. Si A n'appartient pas à P', donc P et P' sont strictement parallèles. donc الكا هذا يشبه شويه للي دروات. si n et n' non collinéaires, donc P ou P' ne sont pas parallèles. On a fait deux plans, l'intersection تاعهم ديما une droite تجي. نسميوها اللي نحبو. ناخذ مثلا هنا دلتا. نتعداو توا البوزيسيون relative d'un plan et une droite. donc le plan باش ناخذو منه vecteur normal والدروات باش ناخذو منها vecteur directeur. donc soit P passe par A et de vecteur normal n. donc ناخذو une droite delta passe par A' et deux vecteurs directeurs U. si U et N sont orthogonaux, كيفاش نلقاوهم orthogonaux؟ نعملوا البرودوي سكالير
نلقاوها زيرو. دونك شنو عندنا في الكا هذايا اللي دلتا باراليل او بلان بي. مادام الفيكتور ديريكتور والفيكتور نورمال يكونوا اورتوغونو دونك لوجيك دونك droite والبلان سون باراليل. مثلا نصوروا بلان بي لهنا، هذا بلان بي، وناخذوا droite تكون باراليل او بلان. دونك ناخذوا دلتا، ناخذوا U un vecteur directeur de delta، وناخذوا un vecteur normal AP اللي هو M. مثلا par exemple لكي N. donc ال N و U يكونوا orthogonaux. Si A' appartient au plan P, donc delta incluse dans P. Donc, une droite et un plan sont confondus. Hein? Donc, donc, droite delta est le plan. Donc, on peut incluse. Mais si A' n'appartient pas au plan P, donc delta et P sont strictement parallèles. Ben, on a remarqué لهنا خدمنا بأ' appartient للبلان بي وإلا لا. بي كان نلاحظ كان في الفيديو الاخرين وقت اللي خدمنا على الدروات على لي دو دروات وإلا لي دو بلان قلنا ناخذوا اي بوين يا ا يا أ' نشوفوا appartient للاخرى ولا لا. لهنا ما نقدرش نخدموا كان بأ' برك. علاش ما نجموش نخدموا بالأ؟ خاطر مثلا تنجم تكون هي الدروات دلتا انكلوز في البي والبي قلنا تتعدى من A. تنجم تكون دلتا انكلوز في البي و ميم طون A n'appartient pas à la droite دلتا. دونك ماذا بينا ديما نخدموا بالبوان اللي موجوده في الدروات ونشوفوها appartient للبلان ولا لا. داكوردو. بي نتعداو الدوزيام كا. Si U et N ne sont pas orthogonaux. Donc, on a un nombre U scalaire N, n'a pas différent de 0. Donc, j'ai un année et les delta ou le plan P ne sont pas parallèles. Donc, delta interne le plan P, il connaît 50. 50 win, puis un point I. Ben, Inch'Allah, je vais faire une vidéo, j'ai fait une sphère. Allez, salam alaikum.